يا سلطانة السماء والأرض الجالسة في حضرة الملك السماوي اقبلي منا هذا التكريم بمقام القربان المقبول لديك ولدى يسوع ابنك وأرسلي إلينا نعمة الغفران الكامل على جميع خطايانا ووفقينا أن نخدمك ونعبد ابنك بخلوص المحبة والغيرة من صميم القلب بواسطة هذه المسبحة الوردية إلى النفس الأخير وفي ساعة موتنا احتري عندنا أيتها الرحومة الشفوقة واطردي عنا محافل الجن الخبثة ونجينا من العقوبات الجهنمية والمطهرية بما أنك حمايتنا ونوري عقول المسيحيين ورد الضالين منا إلى حظيرة الخراف الناطقة أعني بيعة السيد المسيحية الحقيقية الجامعة الرسولية لكي برأي واحد وفم واحد نعظمك ونمجد الثالوث الأقدس الآب والابن والروح القدس الآن وإلى أبد الآبدين آمين. Toch alo elet wagdom bemelo sodet melkosh mayono hasole holda Thank you.
صباح الخير اخوتي اخواتي. Good morning brothers and sisters. يوم قديسنا الاحد الرابع من زمن الصليب اللي فيه اليوم بيتم التسلم والتسليم ما بيني وبين ابونا دانيال الراعي الجديد لهالرعية. نطلب منكم انه تصلوا معنا ولاجلنا نحن كمان بنصلي معكم. بارك مور ابونا المجد للاب والابن والروح القدس من الان والى الابد. Lord Jesus, make us worthy to celebrate the exaltation of your glorious cross with sacred hymns and songs. When you appear on the last day and the sign of your cross will shine brighter than the sun, gather us before you and surround us with your eternal light, that we may raise glory and thanks to you, to your Father and to your Holy Spirit forever. السلام للبيعة ولبنيها. مور أبون لمن مجد السالوس الأقدس وإكرامي لنرفع عنا التسبيح والمجد والإكرام إلى المخلص الذي جعل خشبة صليبه سورا حصينا لرعيته وضع سك خلاص لميراثه ورفع بها شأن أبيعته وأبهج الشعوب التي آمنت به. بارك مور أبونا الصالح الذي له المجد والإكرام في هذا العيد وكل أيام حياتنا إلى الأبد. O Christ our God, by your precious cross you have given us perfect salvation and made us worthy to celebrate this feast with hymn of praise proclaiming, Blessed are you, O wood of the Holy Cross, for you erased Adam's curse and restored his banished children to their inheritance. Blessed are you, O Holy Cross, for you united heavenly and earthly beings. Blessed are you, O Holy Cross, for you fulfilled the words of the prophets, enlightened the apostles in their preaching, crowned the martyrs for their faith, and honor the confessor for their loyalty. والآن نسألك أيها المسيح مخلصنا على طريد البخور أن يكون عيد ارتفاع صليبك الكريم بشير الأمان والسلام. ارفع به شأن بيعتك المقدسة دبر رعاتها زين بالفضائل كهنتها نقي شمامستها أعضد شيوخها أدب أطفالها قوم شبيبتها صنع أيتامها عن أرملها أرح في مساكن النور إخوتنا وأخواتنا الراقدين على رجائك وأهلنا جميعا أن نستظل حمى صليبك في يوم مجيئك العظيم فنرفع المجد والشكر إليك ولأبيك وروحك القدوس بارك مور إلى الأبد. Thank you.
Jesus Christ, our Lord, accept this prayer and the fragrance of the incense that we have offered to you on the feast of the exaltation of the cross. May its sign always be visible before our eyes to strengthen us, that we may walk with you toward death and then stand at your right hand to celebrate the feast of your eternal victory. To you be glory now and forever. قادشات آلوه قادشات حائل تونو قادشات نوه يوتو قادشات آلوه قادشات حائل تونو قادشات نوه يوتو قادشات آلوه قادشات حائل تونو قادشات نوه يوتو Holy and immortal Lord, sanctify our minds and purify our consciences, that we may praise you with purity and listen to your holy scripture. To you be glory now and forever. Amen. تفضل. اصلی بخ روشم کهنو فقر و قوت مخل مد بخو چون تونو دالوهو تو و امقادش روز دعید تو Reading from the letter to the Hebrews. May I have your blessing, Father. May the Lord bless you in the name of the Father, and the Son, and the Holy Spirit. Amen. Brothers and sisters, pray for us, for we are confident that we have a clear conscience, wishing to act rightly in every respect. I especially ask for your prayers that I may be restored to you very soon. May the God of peace, who brought up from the dead the great shepherd of the sheep, by the blood of the eternal covenant, Jesus our Lord, furnish you with all that is good, that you may do his will. May he carry you out in what is pleasing to him through Jesus Christ, to whom be glory forever and ever. Amen. Brothers, I ask you to bear with this message of encouragement, for I have written to you rather briefly. I must let you know that our brother Timothy has been set free. If he comes soon, I shall see you together with him. Greetings to all your leaders and all the holy ones. Those from Italy send you greetings. Grace be with you all. Praise be to God always. فصل من رسالات القديس بولس الرسول الأولى إلى أهل تسالونيكي وبارك سيد المجد لسيد تلميذ بولس والرسل والتحل مراحم الله على القارئ والسامعين وعلى هذه الرعية وأبنائها الحاضرين مع الغائبين إلى الأبد آمين. آمين يا إخوتي أما الأزمنة والأوقات أيها الإخوة فلا حاجة بكم أن يكتب إليكم في شأنها
لأنكم تعلمون جيدا أن يوم الرب يأتي كالسارق ليلا. فحين يقولون سلام وأمن، حينئذ يدهمهم الهلاك دهم المخاض للحبلى ولا يفلتون. أما أنتم أيها الإخوة فلستم في ظلمة ليفاجئكم ذلك اليوم كالسارق، فأنتم كلكم أبناء النور وأبناء النهار، ولسنا أبناء الليل ولا أبناء الظلمة. إذن فلا ننام كسائر الناس، بل لنسهر ونصحو، لأن الذين ينامون ففي الليل ينامون، والذين يسكرون ففي الليل يسكرون. أما نحن أبناء النهار فلنصحو لابسين درع الإيمان والمحبة وواضعين خودة رجاء الخلاص، فإن الله لم يجعلنا للغضب بل لإحراز الخلاص بربنا يسوع المسيح الذي مات من أجلنا لنحيا معه ساهرين كنا أم نائمين. فلذلك شجعوا بعضكم بعضا وليبني الواحد الآخر كما أنتم فاعلون، والتسبيح لله دائما. بارك مور أبونا، السلام لجميعكم. من إنجيل ربنا يسوع المسيح إلى القديس متى الذي بشر العالم بالحياة، فلنصل بشارة الحياة والخلاص لنفوسنا. Jesus said, "Who then is the faithful and prudent servant whom the master has put in charge of his household to distribute to them their food at the proper time? Blessed is that servant whom his master on his arrival finds doing so. Amen, I say to you, he will put him in charge of all his property. But if that wicked servant says to himself, 'My master is long delayed,' and begins to beat his fellow servants and eat and drink with drunkards, the servant's master will come on an unexpected day and at an unknown hour and will punish him severely and assign him a place with the hypocrites, where there will be wailing and the grinding of teeth." قال الرب يسوع: من هو العبد الأمين الحكيم الذي أقامه سيده على أهل بيته ليعطيهم الطعام في حينه؟ طوبى لذلك العبد الذي يجيء سيده فيجده فاعلا هكذا. الحق أقول لكم إنه يقيمه على جميع ممتلكاته. ولكن إن قال ذلك العبد الشرير في قلبه: سيتأخر سيدي، وبدأ يضرب رفاقه ويأكل ويشرب مع السكرين،
يجيء سيد ذلك العبد في يوم لا ينتظره وفي ساعة لا يعرفها فيفصله ويجعله نصيبه مع المرائين هناك يكون البكاء وصريف الأسنان حقا والأمان لجميعكم. حضرة الأب دانيال فارس، خذ هذا صليب اليد، هذا أنقله لك وبه تبارك الأسرار. حضرة الأب دانيال فارس، خذ مفاتيح الكنيسة واسهر على بنيانها ونوبنها. حضرة الأب دانيال، خذ سجل الأسرار ودون به أسماء شعب الله المفتدى. خذ ختم الرعية وبه دبر شأن رعيتك من الآن وصاعدا، ولتحل عليك بركة الثالوث الأقدس الآب والابن والروح القدس. آمين. ألف مبروك عليك. قبل ما نفوت بالجد رح خبركم خبرية من موريال. بموريال بهتم بالأخوية، واللي هن عادة مع احترامي لكل السيدات بيكونوا شوي كبار بالعمر، والكبار بالعمر بيبقى في إشكالية السمع. عم قلن أنا رايح على كالجوري لعند رسالة جديدة محل حضرة الأبونا ميشيل قصاص. فجاوبتها مرة ختيارة ما بتسمع منيح، قلت لها ايش قال قصاص؟ قلت لها لا يا عمي نحن هون جايين على بيتنا على وجوه الحلوه يلي تعودنا انه نشوفها. في كتار بيناتكم بعرفهم بحكم شغلي بالابرشي. هاي كانت هيك خبريه لحتى لي نتنفس شوي. هلا رح بلش بالشيء الجاد يلي هو الشيء اللي محضره معكم. بسم الآب والابن والروح القدس الإله الواحد، آمين. بداية أكيد مضطر أنه أشكر حضراتكم أنتم الموجودين هون اليوم، وبلش بربنا، بشكر ربنا يلي بعت لنا ابنه يسوع الابن الوحيد يلي سفك دمه على الصليب كرمالنا، والروح القدس يلي حيلل فيكم انتو يلي هياكل الروح القدس. بشكر الكنيسة والمسؤولين فيها، بشكر راعي الأبرشية سيدنا بول مروان تابت راعي أبرشية مارمارون كندا، والمجلس الكهنوتي الأبرشي يلي أرسلوني لأخدم هالبيت هون، هالعيلة المباركة انتو، بالاتفاق أكيد مع قدس الأباتي مارون بوجودي رئيس عام الرهبان الأنطونية يلي جددوا عملي بهالأبرشية المباركة. بكتاب تاريخ هرعية يلي هي رعية محبة للمسيح في فصول كتبت وصفحات دونت دونوها الأباء يلي خدموا كلهم قبلي. أنا مش جاي من صفر، في تاريخ لهالرعية. أبونا ميشيل حضرة الأبونا كتب الفصل الأطول 11 سنة، ولكن
نحن منتبع معلم واحد هو يسوع المسيح. هو قالنا ليست مدينتي من هذا العالم، مدينتي بعالم آخر. هالأباء يلي خدموا بهالرعية، مش رح أذكرهم، تعرفون أكتر مني، انمزج عرقهم مع إيمان الجميع وتعاونكم تينكتب أحرف مش على ورق بيفنوا وبيهتري، انكتبت أحرف بقلوبكم بذاكرتكم. هيدي بتبقى من جيل لجيل، هيدي الذكريات هي الإرث. الأجيال إذا بتطلع بعيونكم بشوف الجد بيناتكم أو الست، قديش بتخص لما ابنهم أو حفيدهم ما بيقدر يعبر لهم، ما بيقدر يحكي معهم بلغتهم. قديش نحن قلقانين على الشبيبة يلي هني بقلب المجتمع عم يتفاعلوا ومنخاف عليهم. قديش نحن عم نشوف التحديات قدام العائلات الجديدة يلي موجودة بهالرعية. قديش نحن بحاجة نسند السيدات والأخويات والرجال والشيوخ والمرضى بيناتنا. لأبونا ميشيل بدي يتوجه بكلمة وقل له: الكاهن مثل صخيرة القديسين، بتزور كل الناس وكل الأماكن، تتبارك الناس منا وهو بيتبارك منا وفيها. نحن واحد بالكهنوت، كرامة بونا ميشيل من كرامتي. بطلب من ربنا انه يبارك الجميع، يبارك بونا ميشيل، يعطي الصحة لوالدتك العزيزة. بتوجه لكل يلي بينطقوا بالعربي بلغة الضاد، مسيحيي الشرق، من سنين وسنين هالكنيسة مفتوحة عم تتباركوا فيها، وهالمكان بده يستمر بهالنهج وإن شاء الله إلى زيادة. بحيي حضوركم، بحيي حضور الأباء يلي تلفنوا لنا رح يجوا هلأ لو مؤخرين، وبقول إن شاء الله بنكون خير خلف لخير سلف. ورح بختم بالوصية اللي بدي وصيكم إياها. البابا يوحنا بولس الثاني القديس لما أسس أبرشيات الاختراب الشرقية بالأخص، كان عنده سبب كتير واضح. بيقول: إذا نجحوا أنه يفرغوا الشرق من مسيحيه، طلعوا بالعراق وبسوريا وبلبنان وبالأردن وبمصر وما بكوا، نحن رسالتنا ببلاد الانتشار أربع نقاط: ننقل إيماننا الصحيح لأجيال المستقبل، نحافظ على هويتنا من صاني مدوب، تاريخنا يكون معروف ومش منسي، ونعيش عاداتنا وتقاليدنا. سؤال الإنجيل اليوم: من هو العبد الأمين الذي يعطي الطعام في حينه؟ هلأ حين نعطي بعضنا بعض هالأربع نقاط. هيدا برنامج يلي بدي أطلقه معكم، هيدا عملي يلي بدي أشتغل فيه معكم هون بهالجالية الحلوة الصيطة كتير حلو بكالجري. كون هالنشاط هيدا وهالرسالة هي وهالوصية هي مشروطة، قديش منتعاون سوا وقديش ربنا بيزيدنا بركة ونعمة. بقلكم حضروا حيلكم للشغل، وكلني أذان صاغية تأسمع لكم استقبلكم. وبختم مع قول الطباوي الجديد يلي اتطوب امبارح، كارول أكوتيس، بيقول: كتار بيولدوا أوريجينال بس بيموتوا كوبي، نسخ. الخيار عندكم يا أحبائي بهالمرحلة، اختاروا شو بدكم. I'll start by thanking God, creator of all things, who sent his Son, our Lord Jesus Christ, and his Holy Spirit, who dwelt in us. I extend my thanks to the church and her responsible, our Maronite Bishop Paul Marwan Tabet, who appointed me here, and his priest council, and the Antonine Maronite Order, who get together and accept my mission in Canada. In Our Lady of Peace history book of this church, many chapters and pages were written by many previous priests who served and mixed their efforts, works, and knew
you apply and you respond. They didn't build stone only, but also great memories and spirituality on your mind and heart in everlasting ways for generation after generation. How hard it is when your siblings cannot communicate properly with you. How hard it is when our youth aren't melting down in society in mysterious ways. Our new couple and their challenge in life, old man, woman, elderly. To Father Michel, I say, priests are like relics. The more they travel, the more people get blessings with them and from them. We are one, and your dignity is mine. The Lord give you the all blessing and your mother a full healing. Pope John II, he did establish a parishes in diaspora. The main reason was to preserve Middle Eastern Christian. If they travel away from their home country, we need to preserve their faith, identity, history, and tradition. That's the question of the gospel today. Who is a good, wise server who can accomplish this mission? My dear beloved, that is my program for the coming chapter of the church life, with one condition: your cooperation and your help, and for sure the divine graces. Get ready for work, and I have plenty of time to listen to every one of you. I will conclude with a word of the new beatified Carlo Acutis. He said, everyone is born original, but many dies like a copy. Dear parishioner, make your choice. Let's get together and start the new chapter. A very happy long weekend and a good Thanksgiving. Amen. نكمل قداسنا بالنؤمن. نؤمن بإله واحد آبا ضابط الكل. ابن الله الواحد من الآب قبل كل دون إله من إله حق مولود غير مخلوق من الآب جوهر الذي به كان كل شيء الذي من أجلنا نحن البشر ومن أجله خلاصنا نزل من السماء وتجسد من الروح القدس ومن مريم العذراء وصار إنسانا وصلب عنا على عهد بلاط صلبنت تألم ومات وقبر وقام في اليوم الثالث كما جاء في الكتب وصعد إلى السماء وجلس عن يمين الله الآب وأيضا يأتي بمجد عظيم ليدين الأحياء والأموات الذي لا فناء لملكه ونؤمن بالروح القدس الرب المحيي المنبثق من الآب والابن الذي هو مع الآب والابن يسجد له ويمجد الناطق بالأنبياء والرسل وبكنيسة واحدة جامعة مقدسة رسولية ونعترف بمعمودية واحدة لمغفرة الخطايا ونتلجأ قيامة الموتى والحياة الجديدة في الدهر الآتي آمين. إيت الوت مالب حيد الو الوت الو دم عادت اليوم ويلبسوا طيبوا طخعوا للبيت وسهود بهايك لوكو صديق طهر فاين صلى ولا يميت المرام أنا
القمح في الأرض الخصبة سرت فوق المزبح المذلل بيع هللويا حياة. أيها الرب الإله العظيم، يا من قبلت قرابين الأولين، اقبل ما حمل إليك أبناؤك من قرابين حبا لك ولاسمك القدوس، أجل عليهم بركاتك الروحية وبدل عطاياهم الزائلة لهم الحياة والملكوت. لذكر ربنا وإلهنا ومخلصنا يسوع المسيح وكل تدبير الخلاص من أجلنا، نذكر على هذا القربان الموضوع أمامنا جميع الذين حسنوا لدى الله من آدم حتى اليوم، ولا سيما الطباوية والدة الله مريم وسيدة السلام وجميع القديسين. اذكر اللهم أبانا وإخوتنا الأحياء والأموات، أبناء البيعة المقدسة، بخاصة من تقدم لراحة نفسهم هذه الذبيحة، المرحوم مارون عمطلة وزوجته رندا ظاهر، هل القديس مقدم من ابنه إبراهيم وبنته النجود عمطلة وعائلته. وبذكر خي ابونا ميشيل، وبذكركم وبترجيكم تصلوا لنا تربنا يقوينا ننقل الرسالة. واذكر جميع المشتركين معنا اليوم في هذا القربان. نافور الرسل 12 صفحة 728. بارخ مربون المجد للآب والابن والروح القدس من الآن وإلى الأبد. آمين. Merciful and holy Lord and Father, through your only begotten Son, you have prepared this spiritual banquet for us. Accept the offering of this bloodless sacrifice and grant us the gift of your Holy Spirit. Make us worthy to give one another the greeting of peace, with pure hearts and divine love, that we may raise glory and thanks to you, to your only Son and to your Holy Spirit, now and forever. Amen. السلام لك يا مصباح الله، السلام للأسرار المقدسة الموضوعة عليك، السلام لك يا أخي كاهن الرب، ولكم يا خدام الروح القدوس. Baruch Mo Rabun, O Lord,
may your peace and security and you to love and divine mercy be with us and among us all the days of our lives, that we may raise glory and thanks to you now and forever. Amen. O Lord, we bow before you and ask you to look upon us with mercy. Make us worthy to approach your holy altar with pure hearts and whole souls and bodies, that we may raise glory and thanks to you now and forever. محبة الله الآب ونعمة الابن الوحيد وشركات وحلول الروح القدس مع جميعكم يا إخوتي إلى الأبد. ومع روحك. لتكن أفكارنا وعقولنا وقلوبنا مرتفعة إلى العلا. إنها لديك الله. لنشكر الرب متهيبين ونسجد له خاشعين. إنه لاحق الواجب. Truly it is right and just to glorify and praise you, O God the Father, for you are holy and the giver of life. You are blessed with your only begotten Son and your living Holy Spirit. You are surrounded by the cherubim and the seraphim. الملائكة منشدين مترنمين بأصوات نقية وألحان سماوية ممجدين ثلاثيا هاتفين وقائلين قدوس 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 أنت اللهم الآب قدوس يا مريم وبيوم هودك دم حشودي لمعبد حي انساب اللحم بيدا وقاضي شوتو وبارخ وقادش واقصو يا بالتلميدا وكادو مار فيكون وحلوف ساجية متقصي ومتيه حوصو يتحوبي والحاي دل العلم علمي وخانوا عالقوسو دمزغوا من حمرو من مايو بارخ وقادش ويا بالتلميدة وكادو مار سابشتاو
دحلوف يكون وحلوف ساقيه متشاد ومهتيه حصايط حوبي والحاي ده العلم علمي كلما أكلتم هذا الخبز وشربتم هذه الكأس تذكرون موتي تعترفون بقيامتي حتى مشيئي يا رب ونعترف بقيامتك وننتظر مجيئك الثاني نطلب منك الرحمة والحنان ونسألك مغفرة الخطايا فلتشمل مراحمك كلنا لهذا تضرع إليك بيعتك ورعيتك وبك ومعك إلى أبيك وهي تقول ارحمنا أيها الآب الضابط الكل ارحمنا نحن أيضا يا رب أبناءك الخطا فيما نقبل نعمك نشكرك عنها ومن أجلها كلها إياك نسبح إياك نمجد إياك نبارك لك نسجد بك نعترف ومنك نطلب أشفق اللهم علينا وارحمنا واستجب لنا ارحمنا يا رب ارحمنا وارسل الينا روحك القدوس ذاك الذي حل على الأصل الهار في العليه بالسنه من نار وحل عليك في نار الاردن بشبه حمامه فيعضدنا ويقدسنا استجبنا يا رب استجبنا يا رب استجبنا يا رب وليأتي روحك الحي القدوس ويحل علينا وعلى هذا القربان يا ليسون كيريا بحلول هذا الخبز جسد المسيح إلهنا آمين ويجعل مزيج هذه الكأس دم المسيح إلهنا آمين May these holy mysteries be for the forgiveness of sins, the healing of souls and bodies, and the strengthening of conscience, so that none of your faithful may perish. Rather, make us worthy to live by your Spirit and lead a pure life, and we raise glory to you now and forever. Amen. نقدم لك يا رب هذه الذبيحة الإلهية من أجل كنيستك لا سيما من أجل آبائنا ورعاتنا مار فرانسيس بابا روما مار بشارة بطرس بطريركنا الإنطاكي ومار بول مروان مطراننا وأخي أبونا ميشيل وكل الكهنة وسائر الأساقف المستقيمين رأي لكيما بحياة للوم فيها يدبر كنيستك بنقاوة وقداسة ويقدم لك شعبا مؤمنا يكرم اسمك نسألك يا رب يا رب وارحم We pray for those who lost faith in you and those who returned to their previous lives of sin. Rekindle the flame of your love in our hearts, so we live the new covenant with you. We pray to you, O Lord. We pray for those who depend on themselves, ignoring that their nests are empty because you are not on the ship of their lives. Give us the grace to experience your presence in our lives, so we could depend on your mercy. We pray to you, O Lord.
We pray for those who experienced your presence in their lives, understanding the resurrection of your Son. Strengthen their faith so that they patiently wait for your coming, testifying that you are the Lord. We pray to you, O Lord. Lord, hear us. We pray for the dead, faithfully departed, who believe that you are the resurrection and the life. Give eternal rest to their souls in the heavenly kingdom. Accept our offerings on their behalf and give them eternal rest in your kingdom. We pray to you, O Lord. Lord, help us. هلما أيها الروح القدس وحل بعقولنا وقلوبنا بارك شعبك أول مرضى بيناتنا أرحام الموتى ساعد المحتاجين عفف الشبان رب الأولاد والأطفال بارك شعبك ورعيتك أهلك الضارعين إلك بهالوقت يلي فيه هموم وين مكان عنا كل الثقة أنك القادر على كل شيء بارك خيي ابونا ميشيل وعطيه النور بمستقبله يلي جاي عليه باركنا جميعا نسألك يا رب يا رب ارحم سامحنا اللهم واغفر لنا ولموتنا فيتمجد بنا وبكل شيء اسمك المبارك مع اسم ربنا يسوع المسيح وروحك الحي القدوس الآن وكل آوان وإلى الأبد هو الآن هكذا يكون إلى الأبد آمين آمنا وتقدم ونختم ونكسر هذا القرآن السماوي جسد إله الحي ونرسم هذا الكأس على صار من العرب بسم الآب والابن والروح القدس أبدأ الغاية وكمال كل مكان في السماء والأرض رشد دم سيدنا يسوع المسيح على جسده المقدس بسم الآب والابن والروح القدس حتى يا رب قربانا شهيا قرب عنا يا ذبيحا غافرا قرب ذاته لأبيه يا حملا صار لنفسي حبلا مقربا لتكن يا رب طلبتنا بمراحمك بخورا فنقربها بك لأبيك لك المشكور إلى الأبد يسوع وقفوا تلاميذ قدامك بكرم الزيتون سألوك تعلمهم يصلوا نرجع مننضم مع أهالينا والمسيحيين عبر التاريخ ومنناديك يا ساكن الأعالي ومنصلي ومنقول أبانا الذي في السماوات ليتقدس اسمك ليأتي ملكوتك لتكن مشيئتك كما في السماء كذلك على الأرض أعطنا خبزنا كفافة يومنا واغفر لنا ذنوبنا وخطايانا كما نحن نغفر لمن خطئ إلينا ولا تدخلنا في التجارب لكن نجنا من الشرير لأن لك الملك والقوة والمجد إلى أبد الآبدين آمين Lord's Prayer Our Father who art in heaven hallowed be thy name thy kingdom come Thy will be done on earth as it is in heaven. Give us this day our daily bread and forgive us our trespasses as we forgive those who trespass against us. And lead us not into temptation, but deliver us from evil. For the kingdom, the power, and the glory are yours, now and forever. بارك مور أبونا أجل أيها الرب محب البشر لا تهملنا لله تقوى علينا التجربة
بل خلصنا من الشرير ومن طرق الملتوية لأن لك الملكوت ولابنك الوحيد وروحك القدوس بارخ مور أبونا الآن وإلى الأبد آمين. سلام لجميعكم وروحك. Bless your faithful people who bow before you. Deliver us from all harm and make us worthy to share in these divine mysteries with purity and holiness, that through them we may be forgiven and made holy. And we raise glory to you now and forever. Amen. وما روحك ينظر كل واحد منا إلى الله بتهيب وخشوع وليسأله الرحمة والحنان. اذكرنا يا يسوع متى أتينا في ملكوتك. الأقداس للقديسين بالكمال والنقاوة والقداسة. اب واحد قدوس، ابن واحد قدوس، روح واحد قدوس، تبارك اسم الرب لأنه واحد في السماء وعلى الأرض. له أهلنا أيها الرب الإله أن تتقدس أجسادنا بجسدك القدوس إن شاء الله مقبول. أحبائي بالنسبة للمناولة لأنه عددنا شوي كتير رح نجي بالنص صف واحد على المترين المعلمين. أبونا مشارح بكون على الشمال وأنا على اليمين ونرجع على أماكننا. Please come forward in one line. Father Michel will be on the left side and myself on the right side. But keep the measurement of 2 meters, please. Thank you. Thank you.
شاء الله ربنا يقبلنا وياكم جميعا ويكون قدس مقبول. مرسي للكورال، مرسي للخدام، مرسي لكم. Vous avez pris, you take your risk and come to the church. إن شاء الله وصلت لكم النيوزلتر هالأسبوع. You receive your newsletter in your email. Good. In the concluding prayer, رح نصلي صلاة الختام. بيرجع في عنا كلمة لخينا إيميل شمعون وعلى مدام برناديت وبنختم قداسنا. نشكرك أيها الرب الإله الآب ونبتهل إليك أن تكون هذه الشركة الإلهية لمغفرة الخطايا ولمجد اسمك القدوس وابنك الوحيد وروحك القدوس الآن وإلى الأبد. آمين. السلام لجميعكم. أيها الرب يسوع إله خلاصنا، يا من صرت إنسانا لأجلنا وخلصتنا بتقديم ذاتك ذبيحة عنا، نجنا من الهلاك واجعلنا إياك لاسمك القدوس، لأننا شعبك وميراثك، وبك يليق المجد والقار مع بك وروحك القدوس بارخ مورابون الآن وإلى الأبد. آمين. تفضلوا أحبائي لنأخذ البركة الختامية وبعد منا بنسمع الكلمة. اذهبوا بسلام يا إخوتي وأحبائي مع الزاد والبركات التي نلتموها مذبح الرب الغافر، ولتصحبكم بركة الثالوث الأقدس الآب والابن والروح القدس الإله الواحد له المجد إلى الأبد. آمين. Have a great long weekend and happy Thanksgiving. تفضلوا لنسمع الكلمة. Dear brothers and sisters in Christ, it gives me a great pleasure to speak on everybody's behalf, to say a few words about Abuna, who has graced us with his wisdom for over 11 years, during which he was an inspiration to our church community. We not only consider him our priest, but a brother and a great friend to us all. Can't say enough about a person who always put the needs of the church's parishioners ahead of his own. His continuous effort to spread the word of the Spirit and maintain a welcoming atmosphere didn't stop him from contributing all his efforts to fundraising charitable work. Through organizing casino events or many of the fundraisers to generate the means necessary to renovate our collective home away from home. The time has come to say thank you and wish him and his mother all our best wishes and prayers, because he deserves all the gratitude in the world for all his selfless service to God and our church. But with all endings, there are new beginnings. I would like to welcome our new priest, Abuna Daniel Ferris, who will continue Abuna's mission to continue striving to achieve our spiritual goal and build our promising future for the next generation. God bless you. Wa ahla wa sahla, Abuna. حضرة الأب الجليل ميشيل أساس المحترم، حضرة كاهن رعيتنا الفاضل الأب دانيال فارس المحترم، إخوتي أخواتي بالرب، تنفلت الهنيهات بعجل لتأخذ منا أعز ما عندنا. رسولنا المرجع في الملمات يحمل عصا الترحال ليمشي بعدما رسخ فينا ضرورة حضوره بيننا. نحن الغيارة على قدسية البيت وعلى خدام المذبح، نقف اليوم حيارى يلفنا الأسى لأننا نفتقد كاهنا عاش معنا وعايش همومنا في السراء والضراء. ماذا عسانا نقول
والموقف فراق مربك، كيف نعرب لك عن لوعة مشاعرنا بعدما طوينا من العمر أشواطا تحت كهنوتك في هذه الغربة؟ فكنت لنا الأب والمرشد والأخ والصديق، إن تعلقنا بفضائل شخصك وروحانية إرشاداتك وثيق ومتين لا تصدعه العواصف. خلاصة قراءتنا للأيام الماضية تترجمها عبارة بولس الرسول على أنك رائحة المسيح الطيبة. لقد عطرت نفوسنا بعبير مسلكياتك، وطيبت خواطرنا بأريج تضحياتك، كيف لا وسهرك اليقظان بعين راعية ما كان غافلا عن قطيعك الخراف الناطقة. فوح بخور مجمرتك يلف سماواتنا، أصداء تعاليمك تطن في مسامعنا، كسر خبز ذبائحك يشبع مجاعتنا إلى الملكوت، تواجدك الشفاف بيننا يقدسنا. يعز علينا أن تتركنا بعدما رويتنا من مناهلك ولمسنا فيك معاني الشهادة الصادقة لمن له تكرست، ولكن مقاصد الله في الحياة لا يفهمها ابن بشر ما لم يعط من فوق مرددا فلتكن مشيئتك. لا نبالغ إذا قلنا عنك أنك كاهن تقي فاضل نحتاج إلى صلواتك ونعم بركاتك باستمرار، وأنك ستبقى ولا شك بتذكاراتنا وصلواتنا وبيوتنا، لأن حنوك علينا وعظاتك المؤثرة لا تبارح مخيلاتنا. كما أن أخويتنا الحبيبة وأولادنا فرسان العذراء نحفظ لك في حنايا الضلوع عرفانا جزيلا لما قطعت من عهود وما بذلت من جهود معنا وبيننا. وحده الله يكافيك مجازاة العبد الأمين في هذا اللقاء الحميم، ونحن محلقون حواليك نحس بوداعنا مزيجا من الحزن والفرح. حزن لأنك تغادرنا بعدما تعودنا على عيش الإنجيل من خلالك، وفرح لأن الله باركنا بإرساله لنا خير خلف لخير سلف، وهو حضرة الأب دانيال فارس الكاهن الفاضل والمفضل العالم والعامل في كرم المعلم له المجد، والذي هو رمز التضحية والعطاء الحامل الخلاص للنفوس، الذي يحيى الفداء ليدل القطيع على الطريق والحق والحياة. أسأل الله أن ينجح مساعيك يا كاهننا في خدمة الله، وأن يسكب عليك سليل النعم، وإلى سنوات عديدة مديدة مليئة بالخير والبر والعافية. ألف مبروك وأهلا وسهلا فيك أبونا. وختاما نتقدم منك أبونا ميشيل بالشكر أمام الله والبشر، راجين لك التوفيق والنجاح أينما كنت وحيثما حللت، واسلم لأبناء رعيتك مشمولا بالبركات. أمين. Merci, merci, merci. هلا بختام القداسة حبائي وللمغادرة رح بكون على ابونا ميشيل بالخلف بالمشالحة، لأنه ما فينا نسلم كونتكست الكورونا بتعرفوه أكتر منا. حنكون بخلف بآخر الكنيسة والخروج من آخر الكنيسة. Merci, bon dimanche. Have a great Sunday.